یار بابا ہی کائنی ٻیٹھا، کݙے موئے؟ آواز آندی پئی او۔ او مویا ٻیٹھے بابا۔ بابا چوٹی آلی سرکار۔ ہٹ! چپ کر ٻچہ، بابے کوں ذرا حالی آندی پئی حالی۔ او بابا، 2 منٹ لایا، کم ہے تیرے نال۔ چپ کر، میں تیکوں سمجھایا ڳیا نی؟ ڈسٹرب نہ کر بابے کوں۔ ہٹ! حق ہو، حق ہو۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ ہݨ آئے؟ جی ہاں۔ 10 وڄی پئی ہے، تیکوں 8 وڄے دا میں آکھیا میں ناشتہ گھن آ، بابا بکھا ٻیٹھے، تریسا ٻیٹھے تھیا۔ تیکوں بابے دا کوئی پتہ ہے سہی؟ میں بس مرید گھلیندا، میں دامی میں آکھیا کہ گھن آواں۔ مرید۔ بابے کوں بکھا مار سٹائے مریداں دی خاطر۔ حق ہو، حق۔ کوئی ڳالھ نہیں، ہک ݙو مرید آ ویسن۔ جی، جی، میں کھادا آندا پیا۔ او ݙیکھ، او چیلا اتے ڳالھ کریندا کھڑا، ہݨے آ ویسی۔ حق ہو، حق ہو، حق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، بڑا ناں سݨے تیرا۔ اچھا۔ جی ہاں۔ کتھوں ناں سݨ کے آئے؟ ٻہوں دوروں آیا ٻیٹھا۔ کتھوں آئے؟ چوک منڈے چوں آیا۔ چوک دے وچوں آیا ٻیٹھے۔ لونڈے بازاں دا شہر ہے۔ اوئے ہوئے ہوئے، اچھا، کیویں آئے؟ تیرے کول ہک مسئلہ گھن کے آیا۔ مسئلہ گھن کے آئے؟ اڄ مسئلہ ایندا توں سݨ۔ بابا، توں ایویں آیا؟ ہک دفعہ توں بابا بݨ ونڄ نا یار، بڑا مزہ آ۔ بات تو صحیح ہے۔ ݙس بھائی، کیا مسئلہ ہے؟ میں کوئی کم کرنا، میری گھر والی اڳوں آ ڳئی۔ اوئے، ایکوں خود کوں پتہ کائنی، بابا گھروں کھسے کھا کے۔ اوئے ہوئے۔ تیݙا مسئلہ حل تھی ویسی۔ جی ہاں۔ ٹرک چلا گھنیں ٻچہ؟ جی ہاں، ٹرک چلا گھناں، ٹریکٹر چلا گھناں، ہائی ایس چلا گھناں۔ بس، بس، بڑا ہے۔ ٹرک دے لوڈ کر 500 مݨ۔ ٹھیک ہے۔ ایویں چلائی ونڄ، اڳوں تیݙی جیویں رن آوے نا، تلے ݙے ݙے۔ ٹھیک ہے، اوکے۔ ول زندگی بھر اڳوں تیݙے کنا آسی۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ پچھاں موڑ کے نہیں ݙیکھݨا۔ استاد جی، کیا مشورہ ݙتے استاد جی، بابا، کہوں تیرے کول آیا، ٻہوں دوروں۔ فیس کیا تیری؟ اوویں تاں 10,000 ہے۔ خرچ نہیں کیوں ہوئی؟ چور کون ہے؟ 5000 ݙتی ونڄ کے۔ جلدی کر، ویندا نظر آ، جلدی کر پیسے۔ کڈھنا پیا۔ حق ہو، حق ہو، حق ہو۔ بابا، ہتھ کہن کہ بابا، جیب چھڈ ݙے، ویندا نظر آ۔ ہاں بابا، سیاݨا بݨا کر۔ اڄ کل دی جنریشن ہک نمبر دی سمجھدار آندی پئی ہے۔ بابا، مشورہ ݙتے نا، قسم دی، میں پوری زندگی تیکوں یاد رکھیساں۔ تے توں میکوں کہنا بھل جا، کوئی میرے کول مرید آیا اتنا۔ ہاں، ونڄ۔ نہیں، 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 ساروں کے یہاں تو گڑبڑ ہے۔ ضرور کوئی نہ کوئی۔ اللہ کرے یار، ٹرک تلے آوے۔ ٹرک تلے نہ آوے، مرے ہک دفعہ ول آوے، چلو 10,000 منہ والا۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ او نو! کیا؟ چل، بھی آئی ودے ہو پتہ ہے۔ اوئے کدی ڳئے یار، ݙیکھیں چل تے کڑا تو ڳئے ݙتی ڳئے۔ آ تے مسئلے ہے کہ۔ اوئے ہوئے، ہاں۔ ایکوں بھا لاواں چلا۔ ہاں، تو ناشتہ کروں آ نا۔ اے گھن یار۔ پاپا کھا گھنے، کہیں دا گھر ہی کہیں ونڄݨے۔